و ہمے ڈولا اے مبارکیں ماہ یک فضیلت ہمشیں کہ اگاں تو اے ماہ توکا مبارکیں رمضان ء بروئے عمرہ بکنے۔ زانے عمرہ ثواب چی ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا گوشتے، ہرچی کہ رمضان ماہ برو عمرہ بکنتے، بزاں آئی ء یک حجے کتا، ترا یک حجے ثواب رسی۔ اگاں اے مبارکیں ماہ توکا تو بروئے عمرہ بکنے۔ ایوکا حجی انا، فرمانی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آئی ء بزاں حجے کتا منی امراہی ء۔ کئی؟ نبی صلی اللہ علیہ وسلم امراہی ء تو بزاں حجے کتا۔ اگاں اے مبارکیں ماہ توکا تو بروئے عمرہ بکنے۔ جی ہو منی دوستاں، اے اللہ سبحانہ و تعالی مئے شمئے سرا یک مزنی فضیلتے، مئے شمئے سرا یک مزنی نعمتے، اللہ رحمتے مئے شمئے سرا مارا ہستی کتا، مارا زندگی کتا، داکہ اے مبارکیں ماہا